السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم دی ناظرین ویڈیو دسی رہیا چکسواری، آزاد کشمیر، ضلع میرپور۔ اے محمد شعیب صاحب ہاں، ایڈووکیٹ صاحب، انہاں نال گل بات کرنے ہاں۔ مولانا حق نواز صدیقی صاحب ہاں، جنہاں معصوم بچیاں نال زیادتی کیتی ہے، انہاں نے بارے گل بات کرنے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ جی سر، اس نے بارے سو کیا بانے چاہنے ہو؟ سب تو پہلے تے صبر شیراز صاحب سو نا شکریہ، می گل کرنے نا موقع بھی دتا۔ تے اساں ظاہر ہے اتھے نے شہری ہاں، تے کل پرسوں تو اساں تکی رہے ہیں کہ تساں بڑے ایکٹیو سو، تے اس نے حوالے نال بھی اساں تساں نا شکریہ ادا کرنے ہاں کہ اس قسم نے جڑے اتھے درندے ہن، چھپے ہوئے درندے ہن، انہاں کی تساں ہائی لائٹ کری رہے ہو۔ اتھے اساں نے شہریاں نا بہت خیال رکھی رہے ہو، جڑے اتھے نے لوگ ہن۔ تے دوسری طرف میں جڑا حق نواز صدیقی صاحب نے بارے گل کرنا چاہنا، وہ یہ ہے کہ حق نواز صدیقی دے جڑے بندے، جڑے درندے ہن، وحشی درندے ہن، کہ آخو درندے نہیں، صرف یہ وحشی درندے ہن، جڑے معصوم بچیاں نال اور بالخصوص یتیم بچیاں نال، مطلب ہے کہ اس قسم نی حرکات کری رہے۔ اے بالکل بھی اساں نے شہرے وچ ایک الارمنگ ہے۔ تے اساں تساں نا پھر دوبارہ میں تساں نا شکریہ ادا کرنا کہ تساں اس معاملے وچ بڑا ایکٹیو رول پلے کیتا۔ تساں تے ایک لڑکا ہے احسن علی، اس کی بھی میں اپریشیٹ کرنا کہ اس سب نال پہلے اس اس چیز کی منظر عام پر آندا ہے۔ تے ارباب اختیار تو میں، لاسٹلی میں ارباب اختیار تو میں توقع رکھنا تے ماڑی اپیل بھی ہے انہاں کی کہ تساں اس نے بارے چ سٹرکٹلی، مطلب ہے اس نے پیش اچھو، اس نے اچھے طریقے نال تفتیش کرو، چھان بین کرو، جتنے بھی اور بھی اس نے نال افراد ملوث ہیں، انہاں کی بھی قانون کٹہرے چ آنو تساں۔ اس تو بعد اگے ہے عدالتی سسٹم ہے، پولیس تو بعد جڑی تفتیش انہاں نے مکمل ہوسی، عدالتی سسٹم سٹارٹ ہوئی جاسی، عدالت وچ جڑا کیس ہے جاسی۔ اساں ججز، محترم ججز ہیں جڑے اساں نے، اساں انہاں تو بھی اے توقع رکھنے ہیں کہ اس کی سخت تو سخت سزا سناسن۔ تاکہ معاشرے اندر جڑے گندے کیڑے ہیں، وہ مزید ختم ہویا۔ بالکل، ایسا ہی ہے، ایسا ہی۔ تے اساں بھی حکومت مطالبہ کرنے ہاں کہ اللہ تعالیٰ انہاں کی حق و سچ پر میرٹ پر کاروائی کرنے کی توفیق عطا فرمائے۔ تے تساں میں شکر ادا کرنا جناب، اللہ تعالیٰ تساں خوش رکھے، سلامت رکھے، جزاک اللہ۔